کیوں تو اہمیہ کیوں اکیوں تو اہمیہ کیوں پر پیر انسان پجنی ہو اوروان رد فڑا ہوردن منجر ننی احسان کیا اکھن تے او پرت مچھان پیرن طالب مولا تن کھچ میں اٹھنے تم جن او جگ جلی نتا جل جل او ست حلم دے پنجے حبیب نے او نئے لد پیرے Yeah.